السلام علیکم دوستو، میں ہاں ذیشان بھٹہ۔ اور میں ہوں عمر چھینہ۔ کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک؟ کھڑو کھڑو بھائی جان، بندہ ٻیٹھا، ہک منٹ، ہک منٹ پچھے ہے، بندہ ٻیٹھا ہے۔ اے ہک منٹ، اے بندہ ٻیٹھا ہے، صبر کر، صبر۔ صبر، مڑ کے ݙیہدے ہیں، ݙیکھاں ہے کوݨ ہے، ݙٹھا ہویا لڳدا۔ بندہ یار ݙٹھا ہویا لڳدا ہے ساکوں، ساݙا دوست لڳدا ہے۔ ݙیکھاں ڄلدے ہیں ایندے کولے، کیویں آیا ودا ہے، حالات دا جائزہ چیندے ہیں۔ ݙیکھاں کریندا کے ٻیٹھا ہے۔ ݙیکھاں کریندا کے ہے، اے ہݨ جیڑھا ہے نا، ایکوں کوارٹر والا بھیڄا یا مکان والا، پتہ نہیں سبزی کیتے بھیڄا ہے یا کوئی ہور کم بھیڄا نے، لیکن اے اساں تاں ویسے ماحول ݙیکھݨ آئے، انجوائے کرݨ آئے، چلو تہاݙے نال ویڈیو شیئر کر گھنوں۔ لیکن اے بندہ ݙیکھاں اتھاں کرݨ کیا ہے، پہلے ایندے کریسوں فون۔ فون کریسوں، فون کول ایندے کول پچھسوں، ݙیکھاں اے کوڑ مریندا ہے، ݙیکھاں سچ کریندا ہے۔ تے انشاءاللہ ہݨ اساں سائیڈ تے ونڄ کے اساں ایندے فون کریندے ہیں، وت اوندے بعد ݙسیندے ہیں، تہاکوں ویڈیو سݨویندے ہیں بھئی ݙیکھاں ڄݨا کیا آہدا ہے۔ اساں جیڑھا ہے نا دوستو، اوندا نمبر ملیندے پئے تے او سامݨے ٻیٹھا پچھوں ݙسدا وے تے اوندے کول جائزہ چیندے ہیں بھئی جیڑھا ہے نا توں اتھاں کیویں آئے۔ ملا ݙیکھاں، نمبر ملا ݙیکھاں سلیمان دا، کوارٹر آ تے ݙیکھاں پچھ سلیمان ہے کتھاں، ساکوں تاں ہݨ آہدا ہے میں کوارٹر تے آں، ݙیکھاں پچھ انہاں کول۔ نمبر ملیندے پئے ہیں۔ صداقت the number ملا۔ ہاں، ہیلو۔ لالا صداقت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت کیا ٹھیک ہے؟ بھائی، کتھاں ہیوے اڄ کل؟ اتے تے نہ سلام دعا ہے، نہ کوئی ڄاݨ پہچاݨ ہے۔ کتھاں رہندے وے؟ اتے تے نظر نہیں آندے لالا، عید دا چند بݨے پئے۔ اچھا لالا، تساں ساکوں اے ݙسو، سلمان بھائی کوں ملݨا ہئی، او کتھاں ہے؟ گھر ٻیٹھے؟ ساکوں آہدے میں گھر ہاں، آندے پئے ہیں۔ ڄݨا کچا ہے کہ نہیں، سدھا نہ ونڄ، سدھا نہ ونڄ۔ ہیں؟ کوارٹر تے کونی؟ 1000 روپے سامان گھنݨ ڳیا ودا ہے۔ ساکوں تاں آہدا ہے کہ میں کوارٹر تے ٻیٹھا، تساں آ وڑو۔ اچھا۔ چلو ٹھیک ہے، اساں ݙیکھاں کریندے ہیں، پتہ نہیں لڳݨا ہے۔ دوستو، مکان تے او کونی، ساکوں تاں پتہ ہے اتھاں ٻیٹھا ہے، کیونکہ اساں تہاکوں سکرین تے پہلے ݙکھا ݙتا ہے۔ تے ہݨ ذرا نا مزید اتھاں ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں، تے او ساکوں ݙیکھسی، حیران تھی ویسی۔ مزے دی ڳالھ، اتھاں ویڈیو مزے دی اتھاں بݨسی، تساں ساݙے نال رہسو۔ ہݨ ڄلدے ہیں تے اوکوں جیڑھا ہے نا نپیندے ہیں ونڄ کے، اوندی چوری نپیندے ہیں، اوندے کول پچھدے ہیں بھئی توں اتھاں کرݨ کیا آئیں، تیں ساݙے کول کوڑ مارے۔ ٹھیک ہے بھائی، ہݨ ݙیکھاں اٹھی کے ڄلدے ہیں۔ ڄلدے ہیں اساں۔ ایندا پتہ کڈھیندے ہیں، ڄݨا کوڑ ماری ٻیٹھا ساݙے اڳوں ݙیکھاں۔ ہاں بھائی، توں ساکوں ݙسا، چوری تیری نپی ڳئی ہے، چکر کے ہے؟ یار، تیکوں انہاں تاں فون کیتا ہے، انہاں پتہ کیتا باقاعدہ۔ صداقت آہدا ہے بھئی ڄݨا بازار ڳیا ہویا کوئی سامان گھنݨ۔ توں اتھاں ٻیٹھے آوارہ گردی کریندا، اے کوئی تک بݨدا ہے؟ یار، توں ساکوں گھر سݙوائی کھڑا آویں، تے گھر آؤ، میں اتھاں ملدا پیا۔ یار، بھرا، اے ݙسو، تساں اتھاں آئے کیڑھلے وے؟ میں تہاکوں نہیں سݙا۔ سلمان بھائی، ݙیکھ، جھوٹ نہیں ٻولیندا، کہیں نال جھوٹ نہیں ٻولیندا۔ اساں تاں تیرے بھرا ہیں، جگری یار ہیں، ول وی تیں ساݙا کوڑ۔ توں ساکوں ݙسیا کہ یار، میں فلاݨی جا تے ٻیٹھا، میں اپݨے کم ٻیٹھا تاں اساں، مطلب، تیکوں ویڈیو شو ہی نہ کروں تیرے۔ اے تاں ہݨ اساں ویندے پئے ہاسے اپݨا انہیں تیرے کوارٹر توں راہ تے توں ݙس ڳئے، ہݨ ݙیکھ ساݙی غلطی تاں کائنی نا بھائی۔ نہیں، نہیں، بھرا، میں تیکوں تے ہتھ تھا، ٹھیک ہے۔ میں گھنݨ آیا سبزی۔ اچھا۔ اصل سبزی گھنݨ آیا تے بہت ہی کم تھا۔ تو میرا یہ دل نہیں پیا بھائی۔ ہائے، ہائے، تیݙا دل، تیݙا دل ہے، ساݙا دل کونی، ساݙے تاں دل ہے۔ ہݨ آ ڳیا توں، ڳالھ ہووے سدھی، ڳالھ ہووے سدھی، توں ڳیا ہݨ پھس کے، ایندے تے ساݙی چوری ڳئی ہے پکڑی، ٹھیک ہے نا؟ ہݨ تیرے تے پوسی جرمانہ۔ ہݨ لالے ہوݨاں کول جرمانہ گھنسوں۔ ہاں بھائی۔ میرے مکان والا پتہ نہ لڳے۔ ٹھیک ہے۔ مکان والا اساں انہاں کوں ݙسیسوں لالا۔ اساں، چلو مکان والا، اے جیڑھے ویڈیو ݙیہدے پئے، انہاں کوں تاں پتہ لڳسی نا۔ ویڈیو او ݙیکھن نہ ݙیکھن، اساں نہ ݙسیسوں۔ اچھا یار، ہاں۔ بھلا تھیونے یار، تھوڑا احسان۔ ہاں، بس صحیح ہے۔ ہاں، ٹھیک ہے۔ جرمانہ ݙسا، کیسے جرمانہ تیرے تے جیڑھا جرمانہ آکھو، ہوٹل تے آکھو، چاہ آکھو، کڑھائی کھاسوں، اساں کڑھائی کھاسوں تیرے کول۔ دوستو، کڑھائی کھاسوں نا؟ ہاں، کڑھائی کھاسوں۔ اچھا یار، کڑھائی کھوا۔ آؤ جی، جیڑھا ہݨ کڑھائی کیتے من ڳیا۔ ہݨ اساں ویندے ہیں لالا بازار۔ نہیں، کڑھائی کوں چھوڑو۔ گھن ویندے ہیں، بیکری وی ݙکھیندے ہیں۔ تے اتھاں سلمان بھائی کول مٹھائی کھاسوں، جیڑھی ایندے حق دی بݨدی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے سلمان بھائی۔ بڑی مہربانی۔ سلمان بھائی، تساں نال جلسو، ٹھیک؟